توں ودھ تعظیم تھیسی۔ توں اڄ یا کل تھل آویں ہا، میݙی مونجھ کوں ظفر چھوڑ پرے، او میݙا سکدے تھل تھل آویں ہا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں امید کراں میرے دوست بھرا سارے ٹھیک ٹھاک ہوسن۔ تاں بسم اللہ پڑھ کے اڄ دا ولاگ کریں سٹارٹ۔ ولاگ اے ہے جو اساں اڄ ویندے پئے ہیں کوٹ ادو والی سائیڈ تے، تاں اتھاں ہے مشاعرہ، تاں آپ وی سݨدے ہیں تاں تہاݙے واسطے وی، تہاکوں وی سݨویسوں۔ تاں جنہاں وی ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر کے ول کریں مزیدار ویڈیو شروع۔ تاں اڄ ساݙے کول آئی ہے بارش، اس ٹائم پہلے ہی ساݙے کول بارش، دکان تے کھڑے ہیں، تاں ہݨ اساں نکلدے ہیں، تیاری وغیرہ کر گھدی ہے بالکل۔ تاں ہݨ ساری تیاری تھی ڳئی ہے اُݙے کوٹ ادو والی سائیڈ تے، تاں جل کے تہاکوں اتھوں تے جل کے ویو وغیرہ ݙکھیسوں، ساݙے نال نال رہوے۔ تاں ہݨ بالکل موسم تھی ڳئے صاف، تاں مطلب ہے کہ ݙینہہ وغیرہ نکل آئے۔ پہلے غائب تھی ڳئے، ہݨ وت مطلب موسم تھوڑا بڑا خراب ہی ہے، ٹھیک ہی ہے۔ تاں کجھ ٹائم پہلے فل بارش آئی ہے۔ تاں ݙیکھو حالی ماشاءاللہ پاݨی کھڑے۔ تاں ہݨ اساں جلدے ہیں، تاں تہاݙے نال جل کے تہاکوں اتھوں دی تہاݙے نال روٹین شیئر کریسوں، ساݙے نال رہوے۔ اساں تونسہ موڑ تے پہنچ چکے ہیں، تاں کافی ساری بارش آئی ہے، تاں بہت زیادہ پاݨی کھڑے۔ تاں موسم حالی کافی سارا خراب ہے، ہوا ہے بارش والا، اتھے کافی ساری بارش آئی پئی ہے۔ اس سائیڈ تے ݙیکھو، اس سائیڈ بالکل۔ اڄ 14 اگست دا ݙینہہ ہے جی۔ اڄ جلدے ہیں کوٹ ادو، اتھاں تے جل کے ویو وغیرہ ݙکھیسوں۔ کوٹ ادو پہنچ چکے ہیں، کوٹ ادو شہر۔ تاں اساں اتھوں موبائل the glass وغیرہ ہی پواوݨے، تاں کور ہی اساں موبائل دا گھنݨے۔ تاں اتھاں جل کے شہر اچ ہݨ اساں ویندے ہیں، کیونکہ اساں اوں تاں ونڄوں ٻاہر ہی ٻاہر، لیکن اساکوں ہݨ ویݨا پوسی شہر۔ شہر ویندے پئے ہیں۔ تاں اساں اتھوں ونڄ کے موبائل the glass وغیرہ ہی گھندے ہیں تے پوینے ہیں تے کور ہی وی۔ تاں اڄ 14 اگست ہے، ماشاءاللہ اس سائیڈ تے سب جھنڈے شنڈے ہولی شہر دے وچ اپݨا مطلب 14 اگست منیندے پئے شہر والے۔ ماشاءاللہ، اس سائیڈ تے ݙیکھو، بالکل سب دی سب جھنڈیاں ہی جھنڈیاں ہیں۔ بعد از دعا سلام، جو کݙی کوڑ دی دھوڑ اچ عزت دی نہ میلی ڳچ دستار کرو۔ کݙی کوڑ دی دھوڑ اچ عزت دی نہ میلی ڳچ دستار کرو۔ بھانویں دھڑ کولوں سر انج ہووے، حق سچ دا کھڑ پرچار کرو۔ ساکوں یاد ہے واجد بھلدا نئیں، شاہ سبق پڑھایا کربل وچ۔ جے حاکم بد کردار ہووے، اوندی بیعت توں انکار کرو۔ بڑی مہربانی۔ جو کجھ بندے تھیندی ٹھہی دے وچ ایویں بے تکی لت مار ݙیندن۔ کجھ بندے تھیندی ٹھہی دے وچ ایویں بے تکی لت مار ݙیندن۔ کئی دھوکے باز اتھ دھوکا ݙے اتے بݨی ہوئی پت مار ݙیندن۔ جیڑھے واجد وحشی بݨ ویندن، او اپݨی وی رت مار ݙیندن۔ میݙے پاکستان دی سیاست کوں پئے اڄ کل دے خط مار ݙیندن۔ جو کجھ بندے تھیندی ٹھہی دے وچ ایویں بے تکی لت مار ݙیندن۔ کئی دھوکے باز اتھ دھوکا ݙے اتے بݨی ہوئی پت مار ݙیندن۔ جیڑھے واجد وحشی بݨ ویندن، او اپݨی وی رت مار ݙیندن۔ میݙے پاکستان دی سیاست کوں پئے اڄ کل دے خط مار ݙیندن۔ جو کمال ہے جو میکوں پچھاویں وی ہݨ ݙریندن تے آ رویندن۔ کمال ہے جو میکوں پچھاویں وی ہݨ ݙریندن تے آ رویندن۔ بے حال پھردا ہاں تیݙے ٻاجھوں، اے ݙکھ ستیندن تے آ رویندن۔ میں خواب دے وچ وی بھر کے چھرکیاں تے جاڳ پونداں وی پھل کے اٹھداں، خیال تیݙے نکھڑ ونڄݨ دے۔ میں خواب دے وچ وی بھر کے چھرکیاں تے جاڳ پونداں وی پھل کے اٹھداں، خیال تیݙی جدائی دے اکثر میکوں کھپیندن تے آ رویندن۔ نزاکتاں ہن بلائیں تیݙیاں تے عشوے غمزے شریر ݙسدن۔ نزاکتاں ہن بلائیں تیݙیاں تے عشوے غمزے شریر ݙسدن۔ مجال میݙی تے منتاں زاریاں اچھل بھکیندن تے آ رویندن۔ شریک میݙا سماج سارا، چچونے چھوہر جوان ٻڈھڑے۔ بڑی مہربانی۔ شریک میݙا سماج سارا، چچونے چھوہر جوان ٻڈھڑے۔ سوال تیݙے نکھڑ ونڄݨ دے سبھے اٹھیندن تے آ رویندن۔ نہ تھیوے اکا اے نال کہیں دے جو میݙے ہاں تے گزردی پئی ہے۔ نہ تھیوے اکا اے نال کہیں دے جو میݙے ہاں تے گزردی پئی ہے۔ نگال نیناں دے لڑھ کے واجد بھرم ونڄیندن تے آ رویندن۔ جو نہ رو اپݨی تقدیر اتے، کوئی سدھرݨ دی تدبیر بݨاؤں۔ درپیش مسائل دے حل کیتے منصوبہ رل میݙا ویر بݨاؤں۔ ہر حال اے غربت مک ویسی، اساں اپݨی سوچ امیر بݨاؤں۔ آ خواہش دے ہر خواب کوں سئیں خود ہتھ دے نال تعبیر بݨاؤں۔ اساں بھڑ کے نال مقدر دے اڄ واجد سیت جڳاؤں اپݨی۔ کھڑی رشک کرے تقدیر جیندا، اساں ایجھیں راند رساؤں اپݨی، اساں ایجھیں راند رساؤں اپݨی۔ میݙے دل دے سب ارمان، سوہݨا سوہݨا پاکستان۔ میݙے دل دے سب ارمان، سوہݨا سوہݨا پاکستان۔ بھوئیں تیݙے دے واسی سارے، تھی ڳئے ہن ابلاسی سارے۔ ملک خان میراثی سارے، راہندن روز اداسی سارے، کر کے اپݨا خود نقصان، سوہݨا سوہݨا پاکستان۔ ݙیکھ انہاں دے کم ہن گندے، ہک ݙوجھے دے منگدن مندے، پھاسی دے خود چاڑھن پھندے، توڑے کلمہ گو ہن بندے، چھوڑ ݙتے نے پاک قرآن، سوہݨا۔ ݙیندن اپݨے آپ کوں ڳالی، نفرت دی بھا پئین ٻالی، بکھ توں کر کے کھیسے خالی، تھیندن غیریں کول سوالی، اپݨی آپ وچیندن شان، سوہݨا سوہݨا پاکستان۔ لوک اے سارے غم کوں چھوڑن، ݙکھ تے درد الم کوں چھوڑن، گندی ریت رسم کوں چھوڑن، بݨ مزدور نکم کوں چھوڑن، محنت دے وچ مارن جان، سوہݨا سوہݨا پاکستان۔ مہربانی۔ لکھی ایم فاروق کہانی، کیتی نئیں کوئی غلط بیانی، سݨ کے جاڳے قوم ندانی، تاں سݙویسوں پاکستانی، اپݨا رکھو آپ دھیان، سوہݨا سوہݨا پاکستان۔ ہک ݙوہڑا۔ میݙا پاک وطن ہے ٻہوں سوہݨا، ایندے تھل دامان دی خیر ہووے۔ میݙا پاک وطن ہے ٻہوں سوہݨا، ایندے تھل دامان دی خیر ہووے۔ ہر شہر ایندا آباد رہے، میݙے اوچ ملتان دی خیر ہووے۔ پیا سرحد سندھ پنجاب وسے تے بلوچستان دی خیر ہووے۔ بہروز فاروق دعا منگداں، میݙے پاکستان دی خیر ہووے۔ بس۔ جناب عبدالرؤف، چوہدری عبدالرؤف صاحب۔ بھرپور طرح استقبال کریسو جناب چوہدری رؤف الرحمن۔ اسٹیج تے تشریف گھن آسن۔ جی آیاں نوں سئیں، بسم اللہ۔ شعر آئے تھے میݙے کولوں۔ ہیلو۔ جناب، ساݙے ٻئے مہمان اسٹیج تے تشریف گھن آسن جناب ظفر انصاری صاحب ہوݨی۔ بھرپور تاڑیاں نال استقبال کریسو، تاڑیاں نال استقبال کریسو مہمان دا، جناب ظفر انصاری صاحب ہوݨی۔ اسٹیج تے تشریف۔ رزاق زید صاحب۔ جناب واجد لدھاݨی صاحب۔ جی بسم اللہ، واجد لدھاݨی صاحب۔ السلام تھی ڳیا۔ جݙاں اوکھا تھئے ساکوں سݙ ماریس، چنڳی یاری پلدی رہ ڳئی اے۔ ساݙے گھنگروں ترٹ ڳئے نچ نچ کے، اوندی انڳل ہلدی رہ ڳئی اے۔ اوں اینجھا اݨ بے ہوش کیتے، جند ہوش سنبھلدی رہ ڳئی اے۔ اوندے واسطے شغل آ واجد سئیں، ساݙی زندگی ڳلدی رہ ڳئی اے۔ مہربانی سئیں۔ جیندا ݙکھ سکھ نئیں برداشت کیتا، او دھاں کوں یار چا تھڑی ڳئے۔ اوندی ٻانہہ توں ونگ نئیں گھٹݨ ݙتی، ساݙی ٻانہہ کوں یار چا تھڑی ڳئے۔ ساݙا ناں ڳل ڳئے اوندے ناں کیتے، ساݙے ناں کوں یار چا تھڑی ڳئے۔ جیڑھے واجد ہاں تے سمدا ہا، اونہی ہاں کوں یار چا تھڑی ڳئے۔ نہ اچ جھک دی پرواہ کیتی، او کر ݙکھلائے جیڑھا ٻولی ڳئے۔ اساں ناں نہ چاتا اپݨے وچ، او ہر راز غیریں وچ کھولی ڳئے۔ ساݙا ہیرے مل نہ چیندے ہن، چن ڳکڑی ساویں تولی ڳئے۔ ساݙا واجد پیار ہا ٻہوں گھاٹا، او یار مذاق اچ رولی ڳئے۔ مہربانی سئیں۔ میݙی ذات جو ہے اوکھی تھئی، کوئی تھی ݙکھلاوے تاں مناں۔ تیݙی ہر ہک تروٹ تے لب سیتم، کوئی سی ݙکھلاوے تاں مناں۔ جیڑھے پیتم زہر وچھوڑے دے، گھٹ پی ݙکھلاوے تاں مناں۔ جیویں زندگی گزری واجد دی، کوئی جی ݙکھلاوے تاں مناں۔ آ ول آ سوجھلا اکھیں دا، آ ول آ سوجھلا اکھیں دا، چٹے ݙینہہ کوں یار اندھارے ہن۔ ایں جڳ تے سدا اے کائیں رہݨا، میݙا چن ساہ ادھارے ہن۔ ہن راہ تے دیداں شام فجر، کیتے تئیں پردیس پیارے ہن۔ توں ولسیں واجد ٻجھ پوسن، جیڑھے مونجھ دے لال انگارے ہن۔ ہیں سفری اپݨے سفر دے وچ، کمزور سواری نئیں رکھدے۔ ہیں سفری اپݨے سفر دے وچ، کمزور سواری نئیں رکھدے۔ اساں قیمتی یار ہیں یاریں وچ، ݙو ݙینہہ دی یاری نئیں رکھدے۔ اساں کھل دی کھل ہیں دھر ݙیندے، کوئی چیز ادھاری نئیں رکھدے۔ ساݙے واجد یار ہلالی ہن، اساں یار بازاری نئیں رکھدے۔ مہربانی سائیں۔